تبو حاجة نحسرينا نشتي كجوايا كومي مالتي ما يتصلت نميديا طيب ممكن نتصاوب مالتي حمش ديرة مفتحي تلو عن توجه مرون تجي ما تعرف كاري فيجي جون دران تقيسكم الله بدهم سبوا غيركم تنتيكم الله كابز جبان العالم مالتي اللي إذا حسب استرافا نجار زلي مثلاً تامسري حاجي تقول زوجون كاب تقصنا أنك زل زقطة ما كنا نفهم كجبار لو طول وطرح أنت نقدس زسلان عن كميديا ولي ما عمل مو ومش ده مو نفتي مفتحي تايك هون اللوز والنجار الحموسي وانا نتنحنا حزب تجراي سنبت مرتيت سنبت تمهارو ناي تجراي ليك أونت ناي تجراي كلهم ولا سراويت ناي تجراي يمكن الزمان برزي خمسة سراويت تجراي من أسي تجراي تمال تسويه زوم صو من بري أبدي سواينيرو بوتيجينا من أسي تجراي حزب تجراي جن كابدي سوا مسيو أفتوان نمربطو أخصم تقومي ولا معك سلازي منبر سلامة ناي حزب تجراي عمقي كبري قرصو إيو بق قرص ناي ما نم جزية كودق يخيلي كتسيخا إذا منبر زي عمن تاي كنا تطلقن تحرقة تتوسيح والله تايت مفتح خون خل نقدر تمسيقن والكسرات حزون ما نم زي جاخ كله كسم عزقبا والكسرات يبرشوا والله والكسرات يوروا والله زول السنة نوصل انت أيوم ساعتهم زول نجر أنا نزوم حواتين كم تي عن توز جلسوا ككوا أحجر سكتوا بخمي يقاوم زول بوتاتنا تلاعيلو بس أنا بوتاتنا بركتهم يسحني تماخيرهم بأرك كوا أحجر سكتنا نتستو هذانا تا نسب زي كونس ننّا أحجر سكتوا تفيل دي توحيو قدامات نتحدى فاينانس نتحدى قدسر نتحدى سنبت مرتيت نتحدى بزيهم توحيو زيكو هاو خلو نزيز متنسب أوزا ديركم سلول نايم توحيو كاكاوز مسأنا يو أحجر سكتن دقنا بتو أحجر سكتن بتوم ليك أباباسن توكيلانا نوزي مسيرا ماتيو زي أخذ كون كلا انتهي موسيو نحنا أفزا من برزي أمساتنا خلت عامت جرنا لنا كل تعامت قوام سرحتني أنا زي سرحتني زي نايزا تكالجيس قوام سرحتني تكالي قوام سرحتني هات كوينا خن كيد كلنا نعم تايزول موسيو تعنتو تنكف سؤالت أنا زولكو حساب تقبل نعايز تتنكف نجر كي تتنكف كولك أقول سكت ماتيو نعيت تنكف نجر كي تنكف بق أنا توكيلها سلزي أنا زول خاص مع زول نجر مزو الحرزي زوجني سرحني أنا متى مزو نعب dependent نعب سجتني عرسو يلو زول أجمعت كفتح زي كونس أو يزول خونتات نسرق قيري ولا خون قداي سيدي خون زول نجر يوسد الحرزي من إذا محضر لماتيو فتسام سرح زي كون زي محضر زلس أو أحبرس كزلوا سرح مكان نسيز مرحلة زلوا ماتي نتي تحت غيره نمن نتمنى رسالة ما زلوا يمرحلة ماتي تتنكر عيون اللماتي زي أتجير كهوردك إيه زي كم أو أنت فتسام ماتي أقوى من حزنا قد سهنا كل التسلط عن الزبهال أبوتاتنا بتوعنا أبوتاتنا أتلي أوهيونا إيه من التجوار ويمسع الزبل حسون تلاعب كما قالت عمي كل تسلسل دموز حادثة بترف ساعات خسر حقيقي بارت تايم زبال نقرني كسر حقيقي لمثال بب مويو ساعات عصرت حد فرق أنت فديسو قام قاس كمهري خيليو حسابس كسر حقيقي كمهرسي خيليو كزمرسي خيليو استفعل لي ساعات خسر حقيقي كسئلي خيليو سبزي استفعل لي هفت خيلي بفلتوت نحنا نسيت قوامنا حادثة من تايز بالنقر أي يوصل نمسو مورجين تخلت سلطان جن أو سبعتنا أو كيدنا أو فتحنا جن طعم حدا جاية زي أخذ قارص اللواء مهور زي تسأله
أفتي أون برسي سبزي يكل جبر تكنيو لك أجازت مصحفنا ساكو يزو هذا جبري نخلت تدانيا خجزاء يخدم تحرن ولا ولد نتيلو تحرن أو تمساسالي at the same time تحرن دكنا دوغو عوض أنتيلو نتونا يقول زولن ولا أنت خير نتونا يقول زولن دكنا أتي قاتل ويكت فوق يمات كاسوين سلزي هذا سب حنت صح يخسر حزلو الساون كده مياكو يكالنا سلزي ويزلو أفتيون اللغة أنا أفتيون اللغة أنا بقى تاين مقارب بقى هافت خامس بصار بدلا بويني يازال عس بويني موت ونكويبس أي كان ما عاد ليك إنها اللو هذا سبس أفتي أمبر ما عاد مهور إنها اللو موت هتقرأينا كلها إنها اللو بوينو خمس تولد دفت عد مالتي مو فولي تأمر كم سرح فولي تمرت خمس اللو كهاجر زي بلس منم نافزي تبهال نخلو ما يكونكم سميا اللو يوم قال يوم كعن طريق يوم كع نافزي تبهال حنتو ورقتهم زعزي لهم زي قد عايز خدوا سبعة اللهم هاتيو سلازي أزي نتي أزي حدا انتهي كوني ناينا نوصل حزي أزي كم هزون كوس لازم بقى حدا سب أو حدا سلطان حيزو أو حنتي مريسو أفتاز وصلها دوزون تاسرحون لسه كوس لله بزخ المنجدي أيوه كأوزي جن زي أمثلنا تاسقون تأتي جميرة ماتيو حدا سب بعدو كم من رسالة كن قصر كلنا نواتا درنا فتنا نقصرنا مسينا فصم صح دحر زي اتمنطيلا نمنታይ كده ناول قسم مقصرات يا ماتيو بعلو والقسم بعلو سرح مكادي بعلو قصر جمير ماتيو زي اون من تجمر اون مرها مالتي بعلم على عدغات كينم مقصر قصيرم وانا اوديتور يلم قصيرم سيدو اوزينا تقوا مسينا وانا اوديتور نايكم هنا يكونن بتخكل كا سبزي واديرنا عامون كل ነገር ኢና ተሰብካ ተጠቀም بعل مويا ولا خالي يكون مورجن حجة واستخدت نجري يكون لنا حدزي تا نعنا زيلكم تايلكم تقافكم تخفتوا زين كان أي درجة تا عاب كده تسلت أنت النجار لمثال أنا خم مقالة استوكل كي مقالة هاجر سكت ما مرت إجازة أرجع كوا ترى بالخم مقالة حد سب عم تصبيلو نعاتو نفتي من ورا سلامة نعاتو خفر كده كوي أنا أقول لهم نايكل تعامد قوام سرحني بقلت سون نايمولو تقرأنا وكلت مبارحة هنا نيكل هاجر سكتين أنا وكله قد عيوني بقلت أفتاني مجمرة يقول أو نهلا هذا اليوم لك أو أنا هالله سرحني حيزوم مزيم أمس يوم نعاتو خفر لهم ومبر يوم كوفي له مالتي مقالة هاجر سكت كيدم أتيم كوفي لهم ها طيب هالزي زيتي تابي تكسيانا ناوز درجة أمس يا زلا أنا سجى تجاجين تخوينا مقالة هاجر سكت نعسكيل سويعو نحرو كيلو خوينا ماتيو زين أجمعت النوا كم أخاترين حق كم زين سمعنا لنا كم أين زم قداي زين نمقالة هاجر سكت ناس قد عين زين سكن الغرادة إلو حق لين حسوتهم كرجع جيس قبل منم انتعي تغيرين فلت إحنا هك كسر إحنا موس يا توهيل أتيو إذا قد عين دعنا بس أنا بوتاتنا تبو بوتاتنا بحكي حق أنياتن قناعاتن نايك زيابير زخون بوتات علو أفتاز جور واركبة كائنات كي نقرب عنتو ممر داوي تقروا أجندة يتحزلنا لنا بوشتي أجندة يولون توهيل أو دقة أجندة زجاجو توهيل أغلى تبو بوتاتنا كي رخونا زلنا تسجمنا زلنا شجر كي نجرنا أبوتاتنا بخمزي سيمبير تيجي كين كل نجر فتحوا إيه نرم كل نجر كأمت وين نرم ماتي بدهري أزو مبوتاتنا خيد مسولو نسيجي دبدابي نحادة دبدابي تجميرو مالتي تايت قداين تتوهالخا منم بكا زيهم حق درجة حيزهم كيدا ملو زي أخيدا ملو تقال زيهم نقول لنا زيهم لنا هو موزي زعد زي بزح حزب اللوا بزح ليك اللوا بزح ستايل اللوا بزح مهور اللوا نحنا تحت ملكتنا تزارينا لنا والكسب كجبري خيري شجري ولا إلنا حزي
مقع جميرنا له ماتي مقع جميرنا له سويل كذا سلازي زيون هزبنا سمع يقبع نهزبنا إلنا زي نخافله قدها كعبنا إحنا بس حنتني يا مشفن التبحل من قستي أبا حيوانات على أياتون حيوانات من قست على أياتون زبحل شفانني هنا وانا زيا زاقال زيا قلواب واشا أوشت بيتا كانت تحاويهم تقوليهم هزبين زنقالات عزلو هافت هزبي زراسيون نولقهم زدلون زلو سبات محبق خينا الله ماتيو من قست تطيقه زي تملكتنا من حيمات دي اخون دي من دي زمر حازله تاوي كريستيان من دي زمر حازله نحنا كلنا كون من قست كو يزمر حنا نخلاتنا ابيت كريستيان هالو خالينا هالو طقلالا زهول من يزمر حنا حقي ناي تعدن من قست يزمر حنا عم تحت تصلالت من قست خوينا انا بب حيمانتنا نخير معناتي بب تكالنا نخير ስለዚህ እዚ ሁሉ እናተባላሽው እዚ ሁሉ እናተዘረገና ሃሎ ናይ መንግስት አካላት ናይ ፖለቲካ አካላት ናይ ጸጥታ አካላት ነው እዚ ጉዳይ እዚ ስዊድን በሸለልትነት መኻደም ሓደጋ መኻኑ ነው ይርድዋል ዘምሳት ዚም በገንዘብ ደልዮም መንግስት ግግልጹሉ ዝኽሉ ዕድሉን ክፍጠር ይካል ግልጽና ንዛረብ ዘለና ብስኑ አነ መንግስት አቱን አነዚ እሞሽ እስካብ ዝግልውጡ ካስካብ ሓደጋ ዘውጽ ሓሱ ይካበር ሽረ سيكار زي كوت شجرو زريا ملاش منجستون كفتش يزلوا عبيت كريستيان أتي منجستي تأمر مريم من هو الناين قداسين عقدسي والناين أوش تبيت كريستيان أتيها سباق هي والناين بوليتيكا مهري والناين سرعاتي خدوا له جن ككتاتل جن الدنيا بسرو تحارن سويلنا تحرر دفتنا مريتنا هي وكتنا يجزعنا خلنا تبيت كريستيان سويل خير تخكله يكونن أنا زي هو زقب بقى نجار عاوزيون سوليشن كله كقمت منجس زريام لاش ككتاتل علوه بحالا أيز قد عايزي مالتي كاوزي توجيسنا هنكركلنا ساعات كاتود على أو أي من الوقت إن أجدست بحالا خستاي خوسر كاو منور سلامة تخافي لي حزي تخافي لنا نزلنا ندي سوا زت مسب على النايل يزوسد كاودي ساون ملخ تقبل زخل ساون كلنا يخلي لي يزوسد زي سويل كاز قلص خزرو زقبو نغير منور سلامه طقللنا هيز تግራይን ድሕሪት ይምለስን ልዝቅ አለሰበለው በቃ እዚያ ሕግን ስርዓትን አለና በተሐግን ስርዓትን ንኸይድ ባንቆም ዝብል ካልኣይ ከዓፍት መንጎ ተፈረሰ ይፍረስ ተሃለው ይሃሉ ዝብል ተመንጎን ኩሉ ስለዚህ አውዝ ጉዳይ ዚም ክኖስና ካውን እዚ ግን ዋና ጠንቅና ግን ናይ ቦታትና ሽግር ዘይኮነ አመሪሕነት ዘለው ሰዋት ግን በጣም ንዝ ጉዳይ እዚ ግን ቀቲሎም ወይም በቃ ኮነ ይለም ቀትሉ ወለው በቃ አውናይ መንበረ ሰላማ ናይ ቅዱስ ሲኖዶስ ዋና ጸሐፊ ዘለው አው ዘላ አብይ ድኽመት ኢና ወስድ ማለት ገምጊም ነው ስራሕ መካየዲ 3 ወርሒ 4 ወርሒ ጠፊኻ ዝምራሕ ቢሮ ነው ኣብ 4 ወርሒ መጺኻ ዝምራሕ ቢሮ ኣሎ ኣብ 4 ወርሒ መጺኻ نيصيين داويت نحد دبدبي ختمت نحر كوينكا زي تخكل يكون مرحنتي ولا بقى مرح يقول انت تمنبر مرح يقول مكتل سرح مكايد انت تواهلون كم تعندو ذلكوها مكتل سرح مكايد هاجرس كسون سرحتني ايو افتا منبر ون سرحتني ايو سلازي تي اون كي كتنكا ايدلن مستوم ناي دغزلو خنخا ايدلن لتوزن يهجن دوقي سو خوفيل معناتي نحنا مسنبت مرتيتات اب تግራይ ዘለው ሰንበት مرتيتات ወሪና አይተነጋገርናን ወሪና አይተዛተናን ምስ ህዝብና ስብከተ ወንጌል ወሪና አይሰበኸን ሊቃውንትን ይሆና በሐቂ በቲኦሎጂ ምሩቃን በሐዲሳት ምሩቃን አለና ወሪና ይባርና አይተዛተናን ምስ ህዝብና ይወራናን ምስ ሊቃውንት ቤተክርስቲያን አይተዛተናን ስለና ይመነወረ ሰላማ መንነትን ኩነታትን ክንገልጽ ይቃናን ዕድል ረኸብና ንምንታይ ይሁን በጀት የለን ተባይሉ ምክንያቱ ዞም ፈጸምት ስራሕ እዚኦም ናብ ህዝብ ተወሪዶም ህዝብ ተፈሊጥዎም በቃ አፊንካ አፍታ ገዛ በቃ አፊነው ከም ዚያገሩ ይዘው ነው ካው መጨረሻ ከደኸለው ዋዚ አይልና ክንዛረው ከልና ቀጥታ ነገራና ኣብ ደብዳቤ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሕዝብና ዘይኮና ንመርሕ ዘለና ኣብ ታሕት ኮይና ንመርሕና ዘለው ሰዓት ማለት ተደለይ ውርድና ተደለይ ሕዝን ታራንሕና በቃ እንታ እንጀራህን እንታ ደሞዝ ግን እንት ታሕት ዘሎ ሰብ ይኹርደ ዛቃል ዚያ አስተኸርዮ ዛቃል ዚያ ኢልና
እንሕልወሉ ኩነታት ኢና ኒና ስለዚ እዚ ክስተኻኸልን መልክዕ ሕዝ እንተኮይኑ ኣመራርሓና ሽግር እኒኦ ኣቡነ መርሓ ሕዚ ትክክለኛ ቁፃሪ ይካየድን ዘሎ ትክክለኛ ስርዓት ይኮነን ዘሎ ክበሃል ከሎ ደብዳቤ ሂብካ ካኺድ ካውዚ ከም ናይ ግልኻ ገዛ ማለት እዩ እዚ ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ኣመራርሓ ክስተኻኸል ኣለዎ ህዝቢ ክሰምዕ ኣሎ ክፈልጥ ኣለዎ እዚ ብሱ መን እንታይ እንታይ ስለ ዝኾነ ኣታ ቢሮ እኮ ናይ ህዝቢ እኮ እያ እታ ትካል እኮ ናይ ህዝቢ እኮ እያ እታ ወንበር እኮ ናይ ህዝቢ እኮ እያ ሓደ ሰብ እኮ ኣነ ከም ኣነ ሓደ ሰብ እየ ሓደ ኣብታ ቢሮ እንተሃልየ እዚ ኣኺድ ስርሕለ እየ ተባሂለ ዘለኹ ኣብ ኣኺደ ግን ስልጣነይ ተጠቒመ ንሰባት ዝቕጥቅጠሉ ንሰባት ዝጎድአሉ ሃፍቲ ዘደልወሉ ኩነታት እንተኮይነ ኣነ መን እየ በቃ ተልዓል ይበሃል ተኻሊኡ እንከም እዩ ተኻሊ ይበሃል እዚ ክረጋገፅ ኣለዎ ኢና ንወስድ ዘለና ስለዚ እዞም ፀገማት እዚኦም ሱር ሰዲዶም ዝኸዱ እንድሕር ኮይኖም ኣብ ህዝቢ ሓደጋ ክፈጥሩ እዮም ስለዚ ብኣግኡ ክእረሙን መልክዕ ክሕዙን ዝኽእሉ ኩነታት እንተዘይተፈጢሩ ኮይኑ ኣሸጋሪ ይኸውን ዝብል ሓሳብ ምናልባት ግዜ ቀቲልካ ከይትብለኒ እሺ ክብረት ይሃበለይ ደሪመ ንዝተዋህበኒ ዕድል የመስግን ብሓፈሻ ገለፃና ሕዚ ዘለና ኩነታት ኣብ ብጉዕዞ ደረጃ እንተሪእናዮ ደወብ ዝበልናሉን ጉዕዞና ብምሕደራ ዓይን እንትረአ ድማ ተጠቃዓይን ኣብ ዘለናሉ ብርኪ በፂሕና ኣለና ዝብል ሓሳብ ሂበ ነይረ እና ተወሰነ ሓሳብ ኢለን ኣብታ መፍትሒት ክኸይድ እየ ብመሰረቱ ሓደ ትካል ህዝቢ እዩ ቅድሚ ምባልና መንበረ ሰላማ ከም ትካል ህዝቢ ጥራሕ ይኮንና ንሪኦ ኢልና ኢና እምነተይ ቆም እዩ ምስሩ ከም መንነት ህዝቢ ትግራይ እውን ስለዝኾነ መንበር እዚ ጉዳይ መንነት ኮይንና ድማ ብዙሕ ህፃውንቲ ብህፃንነቶም መስዋዕቲ ዝኸፈሉ ኣካል ዝተወዱ ብዙሕ ዋጋ ዝተኸፈለ ንመንነትና ክንብል ኢና ታፍተን መንነትና ሓደ ከዓ ታሪክና እዩ ዝመንበር እዚ ኣካል ታሪክ ህዝቢ ትግራይ እዩ ዝመንበር እዚ ኣካል ታሪክ ህዝቢ ትግራይ ተኮይኑ ታፍቲ መንነት ህዝቢ ትግራይ ንብሎ ሓደ ቁመናና እዩ ኢልና ንወስድ ዘለና ታውዚ ተበጊስና እዚ ከም ቤተ ክርስቲያን ጥራሕ ቅቡል ጌርካዮ መንበርና ስለ ዝበልናዮ ወይ ደግሞ መንበር ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ስለ ዝበልናዮ ከምቲ እናተገለፀ ፀንሐ ንሓደ ፀግዒ ወይ ደግሞ ናብ ሓደ ፀግዒ ጥራሕ ኣቕሚጥካዮ ትሓልፍ ትካል ኣይኮነን እሞ ታብ ትካል ብላዕሊ መንነትና እውን ስለ ዝኾነ ኣብ ጉዳይ መንነትና ከዓ ክንደራደረሉ ዘይግባእ ነገር እዩ ዝብል ወሲደ እሞ ደሞ ሕዚ ግን ድማ ደው ኢልና ኣለና ሕዚ ከዓ ሓደ መጥቃዕን ሓደ ጠቃዒና ምኳን መፂና ኣለና እዚኣ ናብዚኣ ዘምፀትና እንድሕር ፈሊጥኩምና ወይ ደሞ እዚኣ ስለ ዝበልና እዚኣ እንድሕር ትውልድ ኮይንኩም እያ ካዲ ምንም የብላን ዘን ህገጋት እዚአተን ለሰብካ ዕፅፈ ቢልካ ንቁራፍ እንድፈ ቢልካ ፊት ለፊት መን እዚኣ በለ መን እንታይ በለ ናብ ዝብል ተመፂኡ ነዚአን ኩለን ከም መሳሰይቲ ኮይኖም ታብ ሓሙሽተ ዘይወዝሑ ኣካላት እዮም ከዓ ነዛ ኩላ ናብዛ ኩላ ኣብፅሖማ ዘኒሁ ዝብል መርገፂ እዩ ሒዝና ብሓፈሻ ሕዚ ዘለናዮ ቃልሲ እንድዩ እትቃለስ بعلامة يخا التقالس نعلامة يخا نحنا منبرنا كاب حزن دحر تمحلالفو كوهاب زخيل اللو عدل فصوم أجهلن أبوتاتنا أبلات قدوس سينودوس زيا خيتخون هججات توصيهم ليك أونتنا ون زيا ختمسون تا زخيلوا كل خفيلهم أديتاتنا كلن منكوساياتون انتي ترفو واقع تخفيل وازن مصت منبرنا تاب حزن دحر تاب زي أنا دحر أو مساخا نيوخنا بله قندمو مساخا زي اللي يقط من نازل لحدقا كنبر عين خيلين إيات عندي زي أخعا تاب حموش تزي وزحو بخمزي عينة تغير اللي أنا نزلنا تم زي وزحو إنه لهم بتزاواري بقطعتا ناقلس أنا من مسأنا كاب قدوس سينودوس وانا صحفي كاب بيصحفت منبر سلامة وانا سرح مكادي بيصحفت منبر سلامة مكتل سرح مكادي زوا ماخل
ስራሕ መካየዲ መቐለ ሃገረ ስብከት ስራሕ መካየዲ እዚኦም እዮም እዞም ኣካላት እዚኦም እቲ ዋና ከም ሞተር ኮይኑ ለዚኦም ኩሎም መከፋፈሊ ልክ ከም ሓደ ቆፃይ ትረዩ መከፋፈሊ ናፍተፍትኒ ሰዎችን ናዞ ዘን ብሬከርን ከካፋለልካ ዝኽል ዋና ምክትል ስራሕ መካየዲ ነው ዘለና ቤት ጽሕፈትና መንበረ ሰላማ ዘንዩ እዚ ካብ መጀመሪያ ጀሚሩ ብስሩ ትህግዙ ይወጽዩ ሓደሽቲ ስራሕ ፈጸምቲ ክቋቋሙ እንተለው እሞ ደሞ ቶም ናይ ኣይጉረ ስብከት ዝነበሩ ስራሕ ፈጸምቲ ወይ ደሞ ስራሕ መካየትን እና ኣይጉረ ስብከቶም ተመሊሶም ክኸዱ እንተለው ከም መሸላ ኣብ ዘለዋ ተጣቢቁ ዝተረፈ ሰብ እዩ ናይ ኣይጉረ ስብከቱ ስራሕ መካየዲ ኮይኑ ክምለስ ዝግብኦ ሰብ ሃገረ ስብከቱ ክመርሕ ዝግብኦ ሰብ ነገር ግን ኣብ ኣና ሃለወት የቶም ተመሊሶም ክኸዱ እንተለው ኣብ ኣና ሃለወ ንሱ ተሪፉ ስራሕ መካየድነቱ እውን ሒዙ ምክትል ስራሕ መካየዲ እውን ዝተቆጻጸረ ሰብ ማለት እዩ ስለዚህ ነታ ሃገረ ስብከቱ እትመጾ ዝውስና ውሳኔ ጥራሕ ፍትሕ ምዝባዕ ጥራሕ እንተይኮነስ ነቶም ክልተ ንሎም ዘለና ኣይጉረ ስብከቱን ኣያ ኮይኑ ንሳቶም እናመገቡ ንሱ እናከፋፈለ እዚኣ እንድሕር ትበሃል ኮይና ድማኒ ለይተ ይተሓድር ሕሊፍካ ንበትር እናሃበ ዝነብር ሰብ ማለት እዩ እሱ ጥራሕ ኣይኮነን ታምክፋልና ኣይጉረ ስብከት ጥራሕ እንተይኮነስ ልክዕ ከምዚኣ ኮይና ናብ ክልቲኦም ኣይጉረ ስብከት ናብ ዋና ጸሓፊ ናብ ዋና ስራሕ መካየዲ ከም ሞተር ኮይኑ ዝንቀሳቀስ ዘሎ እቶም ክልተ ናይ ኣይጉረ ስብከት ዘንሆ ኣካላትን ሁሉም ዘለና ከዓ ዋና መሃንዲሳት ናይታ መንበረ ሰላማ እንድሕር ብልዕልና ትዘምት ኮይና ማለት በህገጋታ ማለት እዩ ማለት ብውልቅኻ ንውልቅ ረብሓኻ እትልኩዕ ህግ የለን ህግ ክወጽእ ተሎ ንቢንያም ክጠቅም ንቢንያም ክጎድእ ተባሂሉ ዝወጽእ ህግ የለን ኣብ ሓደ ትካል ቢንያም ኣካል ህዝቢ እዩ ንህዝቢ ክጠቅም ዝኽእል ህግ ኢኻ ተወጽእ ኩሉ ግዜ ስለዚ ንህዝቢ ዝጠቅም ህግ ከተወጽእ እንተለኻ ቢንያም ኣብ ውሽጢ ህግ ተጠቃሚ ይኸውን ኣብ ውሽጢ ህግ ከዓ እንደገና ብህጊ ታሕታት ክኸውን ይኽእል እዩ ብህጊ ተሞጋስ ክኸውን ናይ ግድን እዩ ማለት እዩ ስለዚ ዞም ሰባት እዚኣቶም በዛ መልክዕ እዚኣ እናርአዩ ነዛ ህግ እዚኣ ትብልዋ ዘለኹም ማ ንእከለ ንምቃዕ ስለተደለየት እንዲ እናተባህለ እዚ የከፋፍል ንሳቶም ዲዛይን ይገብሩ እንደገና ናይ ላዕላይ ናይ ቅዱስ ሲኖዶስ ዋና ጸሓፊ ኮይኖም ተቐሚጦም ዘንሂ ወላዲ ወይ ደሞ ቦና ከዓ እንደገና ሽፋን ወሃብቲ ንኩሎም ነዚኦም እውን ኣይኹን ነዚኦም እውን ኣይኹን ኣይ እዚ ዝበሃል ነገር የለን ከምዚ እንተኾነውን በዚ እኮ ምዃን ዝከኣል እዩ ቀሊል እኮ እዩ ምንም ፀገም ዘይብሉ እኮ እዩ ብዝበሃል ደረጃ ከይዱ ውንስ ፈቆደ መድረኻት ኖ ኣብ መንበረ ሰላማ ምንም ፀገም የብልናን ዝበሃል ዘሎ ብምሉእ ሓሰት እዩ ወሬ እዩ እናበልካ ዘይነባራዊ ዝኾኑ ነገራት እናምፃኻ እናሸፈንካ ትነብረሉ ዕድል ገጢሙና ዘሎ ኩነታት እዩ ማለት ቶም ዋና ስራሕ መካየዲ ከዓ እንደገና ሕዝብ ተዋፍቲ ዋና ከም ሞተር ኮይኑ ዝኸፋፍል መከፋፈል ንብሎ ዘለና ኣካል ታው እንደገና ዝተቀበልዎ ገይሮም ኩሉ ግዜ መሳርሒ ወይ ደሞ ናይ በትር መጥቃዕቲ ማለት እዩ በትር መጥቃዕቲ ስለዚ ታብ ሓሙሽተ ሰብ ወፃኢ ፍላይ ካዕቶም ዋናቶም ሓሙሽተ ኣካላት ንብሎም ዘለና እዚኣቶም እዩ ነቲ መንበር ሓደጋ ኮይኖሞ ናብ ሓደጋ ከዓ ዝመርሕዎ ዘለዉ ብስሩ እውን ውልቃዊ ዝኾነ ውሳነታትን ስጉምትታትን እስካዕ ሙሳድ ታብ ዝገርም 2016 ዝቆምካዮ ስራሕ ፈጻሚ ህገው ዘይውፃኻሉ ከመ ገይረ ትካል ንህነፅ ከመ ገይረ ትካል ንቁም ኢልካ መኺርካ እንተስ በወክልና ድዩ ተሓደ ወኪለካ ኢሉ ክሰደ እዩ ተሓደ ከዓ ኣወዳዲሩ ታብቶም ዝነበሩ ሊቃውን ሰሪዱ ክኸውን ይኽእል እዩ እዚ ዝገበርካ ናይ ግድን እዩ ምክንያቱም መስርሕ ይብልካ በጥዋ ንሱ መስርሕ ኣውፂኻ ይኸው መስርሕካ እዚኣ እኒሃ እስኻ ከዓ ህጊ መፈፀሚ ትበሃል ህጊ ደኣ ፍፅም ተባሂሉ ምስተዋህበካ ዘንየ ስልጣን እዚ ህጊ እዚ ኣሚጥካ ሕዚ እንደገና ዓሚ ቅድማ ዓሚያ ወኪለካ ነይረ እየሞ ተመሊስካ ናብታ ዝነበርካያ ሽንጥሮ ውረድ ንስኻ ካልእ ሰበብቲ መንበርካ ኣሚጠ እየ ዝበሃል መስርሕ እዩ ትማሊ ተኸይዱ ዝንሄ ማለት እዚ ከዓ በዚ ህጊ እዚ ነዚ ህጊ እዚ ብቀጥታ ምፅባእ እዩ ኣብ መትከላዊ መሰረታዊ መትከላት ቤተ ክርስቲያን ዝተቐመጠ አንቀጽ በተወሰነ መልክዑ ንምንባብ አንቀጽ 11 መሰረታዊ ምዕራፍ ህገ ቤተ ክርስቲያን ምዕራፍ 2 መሰረታዊ መትከላት ቤተ ክርስቲያን ዝብል መሰረታዊ መትከላት ተባህሉ 1 2 3 4 ይብሉሞ ብፍላይ አንቀጽ 11 ነዛ ሕዝ ተገይራ ዘንያ ንውክልና ብውክልና ከመሓድሩ መኪሮም ዘንሂው መቐለ ሃገረ ስብከት ብቀጥታ ዝጻባ ወይ ደሞ ንሳቶም ነዚ ህግ እዚ ተጻውሉ ሓደ ንባብ ከም በልኩም ማለት አንቀጽ 11 ልዕልነት ህገ ቤተ ክርስቲያን ይብልሞ አንቀጽ ንኡስ 1 ወይ ደሞ ተራ ቁጥር 1 እዚ ህገ ቤተ ክርስቲያን ላዕለዋይ ህግ ቤተ ክርስቲያን እዩ ዝኾነ ህግ ልማዳዊ ሰራርሓ እዚ ማለት ማሊ ብውክልና ዝነበረ ሎም ይውን ብውክልና ክትሰርሐሉ ዘይትኽእል ማለት እዩ
زخنا حقي ون كوص تقوينس أنصار حق زي كون يقولون لما دا وسرار حاون تمالز نبرنا لما دا وسرار حمل كم أقول أبزخنا برك زركب أكل أمر رح بيت كريستيان بليك أباس ندرجة كوني خديو بصراحة مكان ندرجة كوني خديو بوانا صحف ندخل دلا يعين أكل أمر رح نايت بيت كريستيان ويدمو حلافي وي أبو بسوليك أباس مارتي زهوا وسانة يبل ويدم ما تزاز وي ممرحي تزاز كبيو وسانة كبيو وممرح ون كيفنديو زبوزي زهوا وسانة وي ممرحي مسزي هجبي تكريستيان زكارن انت خوينو تفصل منتي ولو هني تمالي بوكلنا ليخنا كاينا تواهيلو نمرجت أصجي تسريد انت خوينس تمالي زلا اخنا يوكلنا لو ما انت لنا تلو القلط في نسوي ورد نتحتو لو مخ عوكلنا نصدقكم لنا تواهيلو زوهاب زلو لما دا وسرارها نايت مال ورد مال زنور سرارها لو مكسرح فصوم اي خئلين هجتات كنخورو من تزيكيلنا نحنا تمليسهم كفروسنا ايو ساتو يفرسلو مالت صنحنا نفرس نحنا اينا كم تكال كم منور سلامه كم مننت كفرسنا نابزخل حدقه زاتونا زلو اسرارها ناتسرح ايو زركب زلو ازيوم كعبن من بتم حمشته نتاتكال اب حدقه توالو ويلنا نامنوم زلنا اكلات زفصم زليو مقال هاجر سبكت وكيل الله يلو قبل انتلو وانا صراحه مكير خا تاكل تقبلكم الله وكيل الله سلاز ولو طرح يكونن وكلو زودزي العلاق صدقيه يتباهيلو تعوزي دبدابيه تطيقو تاو خعات دبدابيه قبول تغيرو بلو تخكلهم حمز وكلنايو لو يلعلنا يلنا خمس تطيقكمنا لو ميز طقمكم سبكع ود حفنا سدينا لكم لنا يتباهيلو زي يصل حقنو لزلنا حقي التخبرو ني بنيام يكون نصقي يكون نبلا يكون نتحد يكون حق زخبر حق سلازخونه لعلنا حقي مرح سلازخونه ايو سلازي ابز حز ساعات ازوم حمشت اكلات زيتهم مريصكا منبر تግራይ نحمشت تكون نحمشت اكلات تكون اي يله تግራይ ما نا حزبي منبريت رستي سلازخونت كم حزب خع تكالنا كنحلو تكالنا كنعقب جدن يو زبل موجود وشتي ينحزي بصينا زلنا ማለት دوينا لنا مالتس دو تباهيلون هيكونن سرح يسرح زلو تسرح زلو سرح خع حدش دش بيلو እናፍረሰና መንበረ ሰላማ ዝብሃል ጽባሕ ንጉሆ ንኸይህሉ ተማልውን እኮ ተደፊና ዘአተና ይር አንበር ደሊና ያዝነበርና ተካልቡን ይኮነና ተባህለ ይዝኸየር ዘሎ ማለት ስለዚህ ሕዚ ዞም አካላት እዚያቶም ነተሓደ نقول نتحدى نعقبرسو سقلناكم ناتبهله زحدر مودمو يغرمو وانا صراح مكادنا يتهاجر سكس زبلنا يومس تافتك قندي نابز كله اوطيحنا زنيه እንደገና ደግሞም ዋና ጸሐፍና ይተሃገር ስብከቶም ይም ደግሞም ወዚ እንደገና خلای ስራሕ ቁጽሮም ማለት ተዋና ስራሕ መካዲ ናይ ተሃገር ስብከት ናይ ምዕራፍ ዝወርና የመልአከ ምህረት ሓጎስስ ደግሞም ዋና ጸሐፍ የመውን ንዞም ሳስ ዚቶም ንምብታን بدم بقر كام الدرجاي سلازللي وانا صحافي امون اره هغغاتكم ايولن كم ايولن تحتاي صحافو كوين كاب تحتاي صراح مكاير كوين كاز بدل كايو حزبي نانبع عاوزي كتصلح انت لخا ميسو تعي خوون هغغات نسو خي يبحالو كويوم نسناي محدار تباهيلو كويو سلطان اب حانت دا نفتحي تباهيلو كويو سلطان اب حانت دا تباهيلو نزي اخ عقلبت ابيلو كلتا محيا يا خيت ولعو تباهيلو بليتينا تدوله نا كله تباصحي بفلاي دمو نافتم وانا منقساستم نافتم وانا ديزاين زغبروم زنيو تنقسايسو زلهم بملؤكم دبر حلق تاكو زلهم بملؤكم ابنت ممران تاكو 50 قرش ليرناكم نت 50 قرش خحدغوكم كلتا محيا خيت ولعو منور سلام اسرح فصمت اجندا حيزلكم نيو تباهيلو عندنا حارغنيا تقاطاطالاج تخونه مرز دمو تنزيحو مالتي ስለዚህ ሊቃውንትና حزون كردو زلوم بفلاي ابنت ممراننا በየእግር ቆጥቋጦ ኮይኖም ንኽብሮም ዝምጥን ሞያኦም ዝምጥን አቃልወሲ ነው ወዲኦም እናሃለው እዚያ ተባሃለለኩም ዝባሃል ዘሎ ሐሰት ምዃኑ ተረዲኦም አጎኒ መንበረ ሰላማኦም ቆይሞም እታ ጾሞም እናሃለው ዝመስረትዋ ቤተ ክርስቲያኖምን ቅዱስ ሲኖዶሶምን ሓልዮም ነዝ መንበር ክፍል ዝግብኦ ሁሉ ንምኽፋል ወይ ደሞ በታ ዘላ ሞያኦም መንፈሳዊ ቃልሶም ከሕይሉ ይዝግባ ህዝብና እውን በተማሳሳሊ እዚያ تكالويا أبوتات تجري عباي تاريخ صريحهم أبيدنا أتيلا تحوز إن دحرت أبيدنا توصيات بحال ترطاري يبلنا من الوقت ناكم زي عينتو سحبوا قطة تنتقيدنا طرح زهلوه تقالسنا
ክረዝን ክኸብድ ይገብሮ ይኸውን እምበረነ ቃልሲ ንኩሉ መፍትሒኡ ስለ ዝኾነ ቃልሲ ህዝብና ከምቲ ልሙድ ከምቲ ንቡር ከምቲ ናይ መጀመርያ ዝነበረ ኣብ ቤተ ክርስቲያኑን ኣብ ሊቃውንትን ኣብ ቦታቱን ተሰሊፉ ዘን ከምዚኣ ዝበላ ኣብ ኢድ ውሕዳት ወዲኣ ንጥቕምኻ ክትብል ንረብሓኻ ክትብል ንውልቀ ክብርኻ ክትብል ትካል ህዝቢ ደትብትን ኢኻ እቶም ውሕዳት በልናዮም እምበር ስራሕ መካየዲ ገይሩ ተሸመን ባዕሉ እውን እኮ ስልጣን ክልተ እዩ ባዕሉ ከም ሕጊ ክልተ እዩ ስልጣን ባዕሉ ናይ ኣፍቲ ሊቀ ጳጳስ ኢኻ ናይ ስራሕ መካየዲ ኢኻ ክልተ እዩ ስልጣን ስለዚ ዘን ከምዚአን ዝበላ ነቲ ትካል ንምፍራስ ዋና ቱል ተገይሩ ወይ ደሞ መሳርሒ ተገይሩ ኣብ ረብሓና ዋዕለ ስለዘኒሄ ስኺልካ ክርአ ኣይግባእን ከም ህዝብ እውን ስኺሉ ክርአ ኣይግባእን ከም መናእሰይ እውን ስኺሎም ክርኦ ይግባእን ስኺልና ክርአ ይግባእን ከም ሊቃውንተ ቤተ ክርስቲያን እውን ስኺልካ ክርአ ይግባእን ክትርብሐሉ ዝግባእካ ነገር ረብሓኻ ቀጻልነት ክህልዎ እንድሕር ዳኣ ኮይኑ ክመሓየሽ እውን እንድሕር ዳኣ ኮይኑ ህገጋትካ ኣብ ተግባር ክውዕሉ ቃልሲ የድሊ እዙይ ከም መንግስትን ህዝብን ከም ሊቃውንትን ከም ህዝብን ማለት እዩ ከም መንግስቱ እውን መንነትና እዩ ኢና ንዘና መንበረ ሰላማ መንነትና እዩ ታፍቲ ንመንነትና ተባሂሉ ዝግበር ዘሎ ቃልስን ዝኽፈል ዘሎ ዋጋን ሓደ ክንከፍሎ ዝግባእ ንመንበረ ሰላማና እናኸፈልና መፂና ኢና ሕዚ እውን ኣብ ምኽፋል ዘለና ኣካል ናይቲ ቃልሱ ገይሩ ዘዝምልከቶ መንግስቲ ይኹን ዝተፈላለዩ ሓይልታት ይኹኑ ዘለዉ ኩሎም ኣብ ጉዳይ መንበረ ሰላማ ዘለዎም ቆላሕታ ብፍሉይ መልክዑ ትኹረት ኣብ ዘልዩ ሰዓት ኢና ዘለና ትኹረት ክወሃብ ይግብኦ ዝብል መልእኽቲ እየ ዘለኒ ብሓፈሻ ግን ከም ደደቢት ሚድያ ከም ሊቃውንተ ቤተ ክርስቲያንና ኣብ ውሽጢ ዓዲ ሃሉ ኣብ ወፃኢ ዓዲ ዘሎ ህዝብና ኩሉ መንበርና ክንዱዚ ዝኣክል ንውፅውፅታ ተፈጢሩ ኣብ ዝለዓለ ስኽፍታን ሕማቕ ዝኾነ ስምዒትን ዘእቱ ነገር ኣይኮነን ግን ቃልስኻ ክትጠናኽር ዝያዳ እንድሕር ተጠናኺርካ እንድሕር ናብ ሓደ መፂኻ ከዓ ገና ንጋኑ ሰባት ወዲያው ናብ መስመሮም ኣትዮም ይትረፍ ደብ ቁፅሩ እውን ቆፂርካዮም ክንዱዚ ዝኣክል ዘይበሃሉስ እንተዝኸውን እውን እኳስ ንሓሳብ ብሓሳብ ረቲዕኻ ናብ መስመሩ ንምእታው ኣብ ዘፀግም ሰዓት ኢና ዘለና ብዝብል ተረዲእዎ ክጭነቐሉ ዝኽእል ነገር ኣይኮነን ግን ከዓ ስኹኢልካ ምርኣይ ግን ጥቕልል ኣቢልካ ከም ፌስታል ንኣየር ክትወሃብ ተደልያ ዘላ መንበር ከም ዝበፅሐት ግን ርዱእ ክትግበር ክትክእል ኣለዋ በየኣህጉረ ስብከቶም ዘለዉ ብፁዓን ኣቦታትና እውን እዚ ጉዳይ ከይዱ ኣጀንዳ ይተሓዘና ክንብል እንተለና ኣቦታትና ሰሚዖምና ወለድና ዝኾነ ኣንፈትን መፍትሕን ተቐቢልና ኣብ ተግባር ወሪድና ኣብ ጎኖም ኮይንና ንምቅላስ እምበር ንኻሊእ ኣይነበረን ንፈልጥ ግን ኢና ንሳቶም ከምዚ ዓፀውና ንፈልጥ ኢና ንሱ ተረዲእና ሕዚ እውን ኣብ ጎንና ኮይኖም ንጉዳይ መንበሮም ንድሕሪት ከም ዘይብሉ ስለንፈልጥ ኣብ ጎንና ኮይኖም ትዘሎ መፍትሕነት መንበር ክኸውን ዝኽእል ኣሸኳይ ህፁፅ መፍትሒ የድልዮ እዩ ዝብል እምነት ስለ ዘለና እቲ መፍትሒ ንሱ ድማ ካብ ኣቦታትና እዩ ትዋንኡ ካብ ህዝብና እዩ ካብ ሊቃውንትና እዩ እዙይ ተዋዲድና ኩላትና መንበርና እነድሕነሉ ግዜ ክርሕቕ የብሉን ዝብል መልእኽቲ ኣለኒ ከም ደደቢት እውን ክብረት ይሃበለይ ንህዝቢ ትገብርዎ ናይ ምንቃሕ ስራሕቲ ጥራሕ እንተይኮነስ ናይ ሙግት ናይ ሓሳብ ብሓሳብ ስዒርካ ክትወፅእ ብልክዑ ከዓ ሓሳብ ኣብ ሓደ ጠረጴዛ ቀሪቡ ናብ ረብሓና ክነውዕለሉ ንኽእል ዓውዲ ብሰፊሑ ትጥቀሙ ሚድያ ኢኹም እዚ ከምዚ ዝበለ ጉልበትኩም ጠንክሩ ቀፅሉሉ ተደጋጋሚ ዝኹም ዘለ መድረኽ እውን ኣብ ካልኦት ናይ ማሕበረሰብናን ናይ ህዝብናን ክፋል ወገናትና እናተበፅሐ ብደንብ ገይሩ ምልዓዓልተ ንገብረሉ ብሓፂር ግዜ መፍትሒ ክመፅእ ይኽእል እዩ በቲ ንቡር ድማ ንቅድሚት እናቐፀልና ዘለውና ፀገማትና ድማ ሓቢርና ናፈታሕና ንምኻድ ክኽእለና ዝኽእል ሓሳብ ምቕማጥ ንኽእል ኢና ዝብል ሓሳብ ኣለኒ ይቕኒለይ ክብረት ይሃበለይ መምህር ዳዊት ብርሃነ እሺ ኣይ ደጊሞ ዕድል ስለዝተዋሃበ ከመስግን ይደሊ ካብቶም ሰባት ተጠፍዎ ከም ዘለዎ ደግፊ እየ ዝኸይድ ኣንቶ ኢለየ ዝነበርኩስ ኣናብሩና እምበር ኣይትዛረቡ ክንበልዕ እንተለና ስእልኩም ብርሕብኩም ጉስዑ ዝብል ኣካይዳ ስለ ዝመፀይ እምበር ብትክክል ኣብ ሰማዕትና ሕዚ እንትሰምዑ እንተለዉ ክስታይ ክብሉ ይኽእሉ እዮም ሰማዕትና እውን ክግንዘቡልና ንደሊ ናብቲ መፍትሒ ኢልና ኽና ናብዚ ክንመፅእ እንተለና ነቲ መንበር ካብ ዘለና ፍቕርን ብትክክል ናይ ህዝቢ ዘለዎ ድልየትን ፃዕርን ኢዶም እትዮም ምሁራት እውን ከይሕግዙ ለባማት እውን ከየማኽሩ ኣብዚ ዘለና እውን ናብ መሬት ወሪድና
ካብ ህዝብና ድምፂ ህዝቢ ከይንእክብ ዝጎደለና ሰሚዕና ከይነማልእ ኣብ መሬት እውን ፍትሒ ዝሰኣኑ ብዙሓት ሰባት ኣለዉ ፍትሒ ናብ ተገልገልትና ከይነብፅሕ እዩ እቲ ዋና ተዓፅዩ ዘሎ ስለዚ ናይ ኣናብሩናን ክነናብረኩምማ ይብልናን ሓቢርና ክንነብር ኣለና ሓቢርና ድማ ክንጥቀም ኣለና ሓቢርና እውን ብትክክል ንትግራይ ከነሳግራን ክንሰግርን ኣለና ካብ ዝብል ድልየት እዩ ተናብዚ ወፂና እዩ ዘለና ኣብዚ ማንም ንጸልኦ ማንም ንፈትዎ ነገር የለን ትንፈትዎ ህዝቢ ትግራይ ትዝፈትዎ ህዝቢ ትግራይ እቲ ትካሉ ግን ብትክክል ጽባሕ ንግሆ ከምዚ ኮነ ይርዩ ከይበሃለና ብዝጀመርናዮ ንክንቅጽል ስለዝደለና እዩ ስለዚ ኣሕዋት ዘልዓልዎ ንዕኡ ኣጽንኦት ሂበ ክገልጸን ዝደሊ ነዚ መንበር እዙይሲ ስግዓት እዮም ዝበልናዮም ሓንቶ ኣብ ጉዕዞን ምሕደሮን ተቐስና ነርና እሞ እቶም ስግዓት እዮም ዝበልናዮም ነፂራ ሓደ 2-3 ክብሎም እንተለኹ ሓደ ዝመንበር በመራርሓ መንበር ሰላማ ዘይተደልየ ምዃኑ ንሪኦ ፍትሒ ዕፁይ ሰባት ካብ መቐለ ካብ ዓዲግራት ካብ ዝተፈላለየ ቦታ ማለት እዩ በዚ ናይ ሕዝ ትራንስፖርት ከመይ ከም ዝኸየድ ዘሎ ማለት እዩ 3000 መምፅን መኸድን 6000 መፅኡ ዓራት ክሕዚ ምንም ኣብ ዘይብሉ ሰብ ስራሕ ኣብ ዘይብሉ ካልእ ኣብ ዘይብሉ ማለት እዩ ፍትሒ ብምኽልካል እቲ ናይ መጀመርያ ኣብ ህዝቢ መረረት ክፍጠር ኣብ ሰማዓት መረረት ክፍጠር ስለዚ ኣይ በይልና ነርና እምበር ይትረፈና ክብሉ ዝተደለዩ ብዙሓት ሊቃውንቲ እኔኑ ብዙሓት ሊቃውንቲ ብትክክል ካብ ደሞዝ እውን ካብ ስራሕ እውን መርጀም እስካብ ዝኾነ ነገር ትረኽበሉ ሓደ ነገር ደሞዝ ዘይኽልከልን ይትረፍ ኣብ ቤተ ክርስቲያንና ኣብየትም ዓለም ማለት እዩ በኣምላኽ ይእመን ኣይእመን ክርስቲያን ይኹን ኣይኹን ሙስሊም ይኹን ኣይኹን ሰብ ኣጥፊኡ እንድሕር ተባሂሉ እንዳበልዐ ዝቕፃዕ ክቕፃዕ ተኮይኑን መምሃሪ ክትገብሮ ተደሊኻ እንዳበልዐ ዝቕፃዕ ኣብዚ ገዛ ግን ዘሎ ሓደን ናይ መወዳእታ ነዝመርመር ኣብ ሓደጋ ከውድቆ ዝኽእል ፍትሒ ብምኽልካል ሰባት ፍትሒ ብምኽልካል ደሞ ምንጫባያ ታና ዓንተ ስልጣን ፍቲውን ኣነ ኣብዚውን ኣነ ኣብ ላዕሊውን ኣነ ትብል እዚኣ ብምጥቃሚ እቲ ካልኣይ ተሳትፎ ህዝቢ ሰፊሕ ተሳትፎ ይደሊ እንታይ ዝብለና ዘሎ ህዝቢ ሲ ዝህነፅ ተሃሊኩም እቲ መሃንዲስ እውን ፕላን ከዳልወልኩም ኣርክቴክት ክገብረልኩም ዝብል እቲ ናይ ፕላን ከውፅእ ዝኽእል ስትራቴጂክ ፕላን ክቐርፀልኩም ክሕግዘኩም እቲ በዓል ሃፍቲ እውን ገንዘብ ክህበኩም ክተልምዑሲ ኣብ ምንታይ ኣለኹም እዩ ዝብል እቲ ምሕደራዊ ክዝምን ንደልዩ ኢና እሞ ቤተ ክርስቲያንና ክትዓብየልና ስለ ንደሊ መዘመኒ ኮምፒተራይዝድ ዝኸውን ናብ ኮምፒተራይዝድ ክንዕብዮ ቴክኖሎጂ ንክትጥቀሙን ቴክኖሎጂ ሚድያ ንክትጥቀሙን በቃ ኩሉ ወብኢድኩም ዘለዎ ሰብ እዩ እሞ ኣሳትፉና ክንሕግዘኩም እዩ ዝብል ዘሎ እቲ ህዝቢ ማለት እዩ ካባኻትኩም ጀሚሩ ማለት ከመይ ከም ምዃኑ ኣብ ገዛና ዘላ ሕዚ መበል ካልኣይ ነጥቢ ተሳትፎ ህዝቢ ከይህሉ መንበረ ሰላማ እንታይ ንግበሮ ብትክክል ኣቦታትናን ህዝቢ ቅድስቲ ከተማ ኣኽሱምን ዓበይቲ ዓድን ምሁራትን ቤት ፅሕፈቱ ህዝቢ ትግራይ ማለት ዋና ከተሙ መቐለ ምዃኑ እቲ ናይ ኢኮኖሚ ከተማ እቲ ናይ ምሕደራ ከተማ ዋና ከተሙ መቐለ ምዃኑ ይፍለጥ እዩ ህዝቢ ትግራይ ግን መንበረ ሰላማ ናብ ኣኽሱም ንመልሶ ክበሃል እንተሎ ንህዝቢ ደቡብ ንህዝቢ መቐለ ንህዝቢ ካልእ ኣብኡ ከይኸውን ብማለት ዘይኮነስ ኩሉ ህዝቢ ተመኻኺሩ ኩሎም ኣቦታት ተመኻኺሮም መንበረ ሰላማ ናብ ጥንተ መንበሪ እዩ ክምለስ ዘለዎ ሃይማኖታዊ መንበሪ ኣብቲ ናይ መጀመርያ መንበሪ እዩ ክቕመጥ ዘለዎ እምበር እንድሕር እዚ ኮይኑማ ኣዲስ ኣበባ ምዃንስ እንታይ ደኣ ከይበሃል ብትክክል ነዚ ርኢ ህዝቢ ናብዚ ስለዚ እቶም ኣመራርሓ መንበረ ሰላማ ግን እንታይ ተጠቒሞም ብላ እዚኣ ኣብ ኣኽሱም መምፂኻ ዓፊንካ ማለት እዩ ከም ሓደ በጊዕ ኣውደ ዓመት ስጦታ ን4 ኪሎ እዚ እኮ እንዳገበርና ፀኒሕና እዚ ክንገብረልኩም ኢና ዝብል ካብ ህዝቢ ነፂልካ ኣበየሎ ተባህለ ኣብየትም
ወሪድ ከም ህዝቢ ምንግጋር ዝኽልከል ዘሎ ካፍታ ፍትሕ ቀፂላ ሃልዋት መንበር ሰላም ኣበይ በፂሑ ከመይ ንግበር ናበይ ንኽድ ኢሉ ህዝቢ ኸይዝቲ በቃ ሓቢእና ኣብዚ ንቕተሎ እዩ እዚ ማለት ግን ኣብ ኣኽሱም ኮይኑሲ ንህዝቢ ኣብ ኣሜሪካ ንዘሎ ትግራዋይ ኣውሮፓ ንዘሎ ምብራቕ ኣፍሪካ ንዘሎ ወይም ደሞ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንዘሎ ህዝቢ ይርሕቆ እዩ ማለት ኣይኮነን ታይዳ ካብ ሚድያ እውን ከምቲ ዓንተ ዝበልኩኻ ካብ ሚድያ እውን ሰዊርካ ብቅ ኢልካ ኣብ ሓደ ግዜስ እዚ ኢልና ኣለና ኢልካ ናይ ባዕሉ ሚድያ ክህልዎ እዩ ዘለዎ ሙሉእ ዘይጎደለ ተኸታለ ዘለዎ በዓል ሃፍተብ ዘለዎ ሚድያ ንኸይነቐምጥ ሓደ ማለት እዩ ታብቶም ተኸልከሉ ንሱ እዩ ማለት እዩ ዝተዘናግዐ በዓል ዓቕሚ ነቲ መንበር ተሸኪሙ ክድይብ ክሳገር ዝኽእል ሞያ ዘለዎ ህዝቢ ብነፃ እውን ክሕግዘኩም እንዳለና እንዳሃለወ ምስዋር እዩ እምበር ናብ ኣኽሱም መምፅእ ኣይኮነን ክቕመጥ ዘለዎ ኩላትና ዝኣመና ኣሎ ኣብዚ ግን ህዝቢ ኣኽሱም እኳ ሰይፈልጠናን ብእውነት እየ ዝብለካ መእመናን ኣኽሱም ኣይፈልጡናን ካይናትና ሊቃውንቲ ኣኽሱም እውን ኣይፈልጡናን ኣብዚ ምህላው ትቢሮ እንታይ ይገብር ኣሎ እንታይ ይብል ኣሎ ኣበይ ኣለኒ ዝብል ይትረፍዶ ንሽረ ዓድዋ ኸድካ መቐለ ኸድካ ኣብዚ ዘሎ እዚ ከተማና ይፈልጠናን እንታይ እዩ እዚ ሕዚ ዓፊንካ ከምዚ እናገበርና ነርና እዚ እቲ ስግዓት ናሕዘና ኣብዚ ምፅና ዘሎ ትመበል ሳልሳይ ክትንፍሱ ትኽእሉ ሰባት እንድሕር ሃሊኹም ኮንኩም ብዘይቲ ትንፍሱሉ መልክዕ ክንከዲና እዩ ናይ ምዕራብ ትግራይ ሃገረ ስብከት ዋና ስራሕ መካየዲስ ምክትል ስራሕ መካየዲ ናይ መንበር ሰላም ኣዲና ሓቀይ ቀጥታ ዝሰሓቦ ኣቆፃፅራ ሕጋዊ ብዘይኮነ ክስሕቦ ዝኽኣለ ነቲ ፀሓፊ ይስሒብዎ ሕዚ ንሕና ህዋ እሞ ዝኾነ ነገር ኣሎ ስለዚ ዝግበር ነገር ስለ ዘሎ ንሕና ኣብ ሓደጋ ኣለና ዝበልና ዋና ፀሓፊ ናይቲ ዋና ዞባ ምዕራብ ናብ መንበር ሰላም ስራሕ ኣስፈጻሚ ገይሮም ምፅኦም ካልኣይ ንሶም መቐለ ወኪለ መፅስ ብውክልና ከመሰረት ንዓ ተመለስ እሞ ካብ መቐለ ክንሰድድ ኢና እዩ ተባሂሉ ፅቡቕ እስቲ ይኹን ካብ መቐለ ብዙሕ በዓል ሞያ ዘለዎ እዩ ትግራይ ብምልኦ እዩ ዘሎ ኣወዳዲሮም ዝሓሸ መንበር ሰላማ ካብ ፅገ ባላሽ እሞ መምር ፅገ ድሕረ ባላሽ ኮይኑ ካብ ፅገ ዝሓሸ ሰብ ክንሰድድ ተባሂሉ ተመኺሩ ኣይኮነን መፅኡ ንዋና ስራሕ መካየዲ ናይ መቐለ ሊቀ ስልጣናት መልአከ ብርሃናት ገብረ ስላሴ ሕሸ ወዲ ንእሽትለይ ሓፍቶም እዮም ኣብ ክንዲ መምህር ፅገ ልኢኹም ኣምፅኦም ከፍ ኣቢሎም ሕዚ እንታይ ምስ እዚአን ክተተሓዘለ ዝደለኹ ትዋና ሽግሩ ማለት ንሕና ናብዚ ክንወፅእ ዘድልየና ማለት እዩ እዚአን ድማ ብትክክል ናይ ሲኖዶስ ኣቦታትና ኣሰሚዕና ኢና እዞም ኣቦታት እዚኣቶም ከይሰምዕዎ ኳስ ነቶም ናይ ውጭ ዝነበሩ እንታይ ከም ተገብረ ኢና ዝሰማዕና ማለት እዩ እቲ ዙም ትዝረብ ዘሎንቲ ዝበሃል ዘለን ከይስማዕሲ ሚት ይገብርዎ ሕዚ ንሳቶም ዝፈልጥዎ ጉዳይ የለን ይትረፍ ንሳቶም ኣብዚ ዘለዎ ማለት እዩ ኣቦታትና ኳስ እንታይ እዚ ጉዳይ ኢሎም ግራይ ኣትይዎም ማለት እዩ እንታይ በቃ ክንኣትልኩም ስዋ ሞንታይ ሽግር ነይርዎ እዮም ዝብሉና ማለት እዩ ሕዚ ነቶም ኣቦታትና ክሰምዕዎ እውን እንድሕር ብፅሑፍ እውን ክሰምዑና ዕድል ተዘይረኺብና ኮይና ይቅርናቶም ኣቦታትና ስቶም ስራሕ መካየድትና እቶም ኣህጉረ ስብከትና መፅኦም እውን ማለት እዩ ንኸራኽብና ገጽ ንገጽ ንኸራኽብና ፈቃደኛ ዘይምዃኖም እዚ ዝነገር እዚ ሓደግኡ ዝዓበየ እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ክንገብር ዘለና ብደብዳቤ እውን እንድሕር ዘይሰምዑና ብኣካል ወሪድና እውን ክንከይድ እንድሕርቲ ዘይተፈቒዱልና ኮይኑ እንታይ ዳ ክንገብር ኣለና እምበኣር ስምዑና ኢና ንብል ዘለና ቅዱስ ሲኖዶስ ኣቦታትና እውን ስምዑ እሞ ናይዚ ጉዳይ እዚ መፍትሒ ኣካል ኩኑ ብዘይፈለጥኩሞ ዋና ፀሓፊ ኢልኩም ዝወከልኩሞም ናይ ቅዱስ ሲኖዶስ ኣብ ሓደጋ ወዲቖምዎ እምቲ መንበር ናብ ሓደጋ ይወስድዎ ኣለዉ ሕዚ ህዝቢ ከይድንግፅ ዝደልዮ ማለት ኣብ ፅቡቕ ደረጃ እዩ ዘሎ ኣብ ፅቡቕ ደረጃ ከም እንተለኹስ በቃ ክዕረብ ዝኽእለሉ እዩ እንድሕር እዚ ጉዳይ እዚ ቀፂሉ ግን ማለት እዩ ነበረያ ናብ ዝብል ክሸጋገር ዝኽእል ምዃኑ ስለ ዝፈለጥና እዩ እቲ መበል ሳልሳይ መበል ራብዓይን ናይ መወዳእታን ኣብዚ ከቐምጦ ዝደለኹ ብፍትሒ ኢለ ሓቀይ በላሕቲ ዝበሃሉ ሰባት ኣብ ኣህጉረ ስብከት እተጥሚኻ ኣብ ሓደ ጥራሕ ኣይኮነን ኣብ ደብሪ እውን ተነይርዎ ምሲ ስለዚ ተፃላእና በሉልና ተባሂሉ
نخلت عمت كاب دموزن كاب سرحن زي غيركم زي بحالو مالتي اسكاب سينودس بصيحو سينودس ون منالبات كعفنو زخلو سبات تعفينم قبيصم زغدفو ابغزኦም ህፃናት ማለት بخرم 11 ዓመት ገለ ዘለዎም እስካብ ናይ 1 ዓመት ህፃን ኣብ ገዛሞ ምንም ስራሕ ዘይብሎም ኣቦታት ኣብ ቤተ ክርስቲያን ልዕሊ ዕድሚኦም ማለት እዩ ልዕሊ 30 ዓመት ዘገልገሉ ናብነት ከልዕሎም ብትክክል መምህር ቀለም ወርቅ ገብረ ስላሴ ይባሉ ኣብ እንዳ ማርያም ጉግሳ ንዓመታት ጸሓፉ ኮይኖም ተውዝን ህልማዓትን ዘልምዑ እዮም ኣብ ደቡብ ወረዳ ቤተ ክህነት ደሞ ሊቀ ካህናት ኮይኖም ዝመርሑ እዮም ሓንቲ ሕቶ ቀሪቦም ስራሕ መካየዲ መቐለ ሃገረ ስብከት ምስ ጸሓፊኦም يعمصون اللهم أبونا ما أخلكم سمعنا تبعهم نبص أبونا ونسياس قطتا دبدا بيرقهم يوم أبونا أبارروا يملهم محتاج نبخا محتاج شجر لني حزن سيقط يمنا نه مالتي نحن ناسي نقدر سينرس محتاج ناس نسرح مكايدنا محتاج ناسي نمنتي حاتتكم تبعي تدقيموا التاريخ نعوم جن بتخكل كل الطعمات ملء فتحذركم مسيرنا وزي صعرنا هنا نسمون تملالسم كل تجزي أوبريشن غيرهم بونا حلم كسمع اللي يزدل يوم بسرو تمسهم تبرر إن دياكونا سفاز بحالون كافت زقل قل النور بيت كريستيان مسمق على هجر سكس سلز تبعسكم أباركم الله ويزل دبدابين باكالون كان هن خيلنا نابزي مسيمون ندحر فتحكم لهم لا تبعيلو مش أنا قوم كانوا تبوتات نتايلهم استي قياري نابزين الأخ نامنا رسالة تبعيلون تمكروا عين قبلني لزمان مرسي لما أنا جن ود حفتهم نزيه مباريركا ود حفتهم من ملاك برهنا تمسيهم كف كبلون تلو التوزيز الحدا جايز ولنا يتمرر رحنا يمنش سلامة منهم تيبولي تقبلهم نعناون كم صراحة سفت صمتون أي تنقرنا تايقبر كم زلهم مخنيات مسي دحر معرابون مسلم القطع مقالون مسلم القطع خينو حز خسمعوا لنا ندلهم أي برسوكتون كسمعوا أو حدا جا خمسة لما نورم فلتو أبوتاتهم كسمعوا وحدا جازل من أزيد راح يكونن نزمن برزي منبر كوينو خير زجورو من أسي تقرأ عدتات تقرأ أبوتات تقاري نزمن برزي أبوتات اللي كانوا باباسات نحنان سب حدا راحوا النادى تركبنا ينبر نيجزي بير منبر سلاسي ونجل زنقرلو مأمنان كابز قصلولو زحاولو كابز ودقلو زلعلولو منبر نيجزي بير منبر زي نحنا سب حدا راحوا حدرانا نبلع سلازلنا عبوتاتكمن أقلقلتكمن مأمنانون سمعموا ودوب بلونا بتخكر تدقاقي مزم حلف كان مأمنان قال له نتم مأمنان نساتمون مالت زبها النقر الله سلازي أمج الرشا بزح زدنا قرنا زواكب ورتات الله إذن حق زي أنسي نعبنات ممهر أبقى هالو أبكتما بأقلقلتو لك بمويو لك كنبر وحسناته زيا زحق زيا مالت زين حق زياتن مالت نمأمنان ندخا خم دخنتو نهافتام كم هافتو بأقبابو كستناقد زخيل حق إجواز إذنه مأمنان لبي لكم كسمعوا لنا مالتي نبوتات لك أنا باباساتون بأقبابو كمبوتات غيرو أخبير زنبري نسرح حسفت صمتون كم لكعنا زنبري نزتقوصرنا زي تقوصرنا كم لكعنا خنبر زخيلي تحيدا أي مودا أحزي نزوج جنه مصيو أبي يبوتو زبالنا زور زلو كل التدمو زيادة بحيلو أي بلن أي بلن زي مخناتو مسي عسران أكوا سرحنا عسران 4 ساعات تقراواي سرحي تلويتو أب سرحي زبلع تخرت أي قبران حق زي أب فتحي تخرت غيرو مالتي سب نمنتي حتيت كاتب هايلو خاب دموز كي يقلل نمنتي حتيت كاتب هايلو كي يبارر وحسنا أي زهب ينانو لنا نابنت ممهرون كابزر خبا كافتي مشفت يوم كونم أبنت ممهران حدا لك باباسي لا حدا سراس كاج أبنت ممهران كم زي قبرنا يبال نو نايتا بيت كريستيان نسخاتكم كوحيكم أبلع لكم ون بيت كريستيان كمسرة أي زبلا كريستوس أبلع لبيتروس ناي بيتروس حدا راز تقبل يوم أبنت ممهران سبختي وانجل ناي بيتروس ناي باولوس حدا راز تركب يوم سلازي حدرانا كي نبلع حدرانا ون كنبلع يبلنان بيت كريستيان أبن قدعنا لا مأمنان ون أبن قدعنا له بزي مجيبو منا فتحت زي هبنا يوم حقت زي نقرنا يوم تعدو قا
أفت منجست أملاك دحرين خفولة تخونة أم مدر اندهلو جن بتخكل مأمنانا قدينا مجلجل تخايناتنا ون قدينا يوم سلازي اتزبهال زلو زور ريالكم زلو فلستونا بعدكم تملسوا زبهالنا بتلي وكتما مغلا زور وراتات حما وراتات إنها مالتي كم من يتسمعوا هيدنا فلستون أب كنورو لزخلو وحسنا زهبهم زحق زيو أنتم تشومتي أب دبرو زلخمون بي أدبارات أب قطر يكون أب قطما أب كتما زلخم حلوق دبرون إذا حق زي بزقلقلكم مالك ختكورون كتشلومن تدفيقهمون كتحتتي إزقبر مبر بمن متأمر تقليلو زبار الريكون أنتم أبنت ممهرانون أب رحوق أب قربا زلخم بأقوابو حسنا زهب ممهر أفتحاده أقزيفو أفتحاده أنا إيش زي كونس ممهر أو كجمرلو من الشؤون لك خمتي كابتيولوجي كوليج منفساوي كوليج وصيو ممهر كوين زمدبلو فلوط دموز نأبنت ممهرون بقولك نخنبرو وحسنا زهب ده أمبر زي الشماغ أيقونان